Please subscribe my YouTube channel and press the bell icon. بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي ونسلم على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم معزز سامعين ۽ ناظرين ڪرام، جيئن ته اڄ مان توهان کي ٻڌائيندس ته اهڙو هڪڙو عمل جنهن جي ڪرڻ سان الله تبارڪ و تعاليٰ توهان جا وڏا وڏا مسئلا، وڏا وڏا ڪم آسان فرمائيندو، اهو هي آهي ته هي آيت سڳوري جيڪا مان توهان کي ٻڌايان ٿو ته اها صبح و شام ٽي ٽي مرتبا جيڪو به شخص پڙهندو ته الله تبارڪ و تعاليٰ انهي جا ڪم پنهنجي ذمي وٺي ڇڏيندو آهي. اها آيت شريف هي آهي، حسبي الله لا اله الا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. وري هڪ دفعو ٻيو به ٻڌو ته حسبي الله لا اله الا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. جيڪو به شخص صبح و شام اها آيت سڳوري ٽي ٽي مرتبا پڙهندو ته الله تبارڪ و تعالي انهي جا ڪم پنهنجي ذمي وٺي ڇڏيندو آهي ۽ اهي مسئلا ان جا ڪم آساني سان حل ٿي ويندا.